उनके रिफ़्वत हमदे दावर जिंदाबाद कर की अजमत नाते पयंबर जिंदाबाद इसके बाद हमद है हैदर इसके बाद हमद है हैदर मद है हैदर जिंदाबाद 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 खल्क हुए जिसके सदके में कौनो मका जिन्नो इंसान कौनो मका जिन्नो इंसान वक्फ है जिसके मद हुसना को लोह कलम और नुत्को बयान लोह कलम और नुत्को बयान आखिर मुरसल खास पयंबर आखिर मुरसल खास पयंबर खास पयंबर जिंदाबाद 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 देखे अलम हुक्मे दावर से किसको नबी ने रजुल कहा किसको नबी ने रजुल कहा किसने बचाई दीन की इज्जत कौन हुआ महबूब खुदा कौन हुआ महबूब खुदा मौला अली है फातह खैबर मौला अली है फातह खैबर फातह खैबर जिंदाबाद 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 इज़राइल भी जिसके घर इज़्न बगैर नहीं आ सकता इज़्न बगैर नहीं आ सकता कुफ़्र को जिसके ढूंढ तारा फलक से उतरा जमी पराया फलक से उतरा जमी पराया उम्मो अभी हाबित पयंबर बिंते पयंबर जिंदाबाद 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 सूरत और सीरत में शबीह पैगंबर वो सब्ज कबा पैगंबर वो सब्ज कबा खंजर सुलह अमन से जिसने कुफ्र निफाक को कत्ल किया कुफ्र निफाक को कत्ल किया अक्स पयंबर रूए शब्बर अक्से पयंबर रूए शब्बर रूए शब्बर जिंदाबाद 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 हुसैन मिन्नी खत्म शरफ ने जिसके लिए फरमाया है जिसके लिए फरमाया है रिजवा जिसके कपड़े लेकर दर्जी बनकर आया है दर्जी बनकर आया है दीन नबी का मोहसिन अकबर दीन नबी का मोहसिन अकबर मोहसिन अकबर जिंदाबाद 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 कदम कदम पर जिन लोगों ने हर मुश्किल में साथ दिया हर मुश्किल में साथ दिया ज़ौजा खदीजा बिन्त खवैलद और अबू तालिब सचचा और अबू तालिब सचचा पैगंबर के मुन सोयावर पैगंबर के मुन सोयावर मुन सोयावर दिल जिंदाबाद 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 तस्लीमो ईसार के मैदान जिन दोनों के हाथ रहे जिन दोनों के हाथ रहे बुरे दिनों में भी जो नबी ओ अली के हरदम साथ रहे अली के हरदम साथ रहे सच्चे साथी बूदर कंबर सच्चे साथी गुजर कंबर गुजर कंबर जिंदाबाद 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 जिंदाबाद
چار محمد چار علی دو حسن حسین جناب زہرا حسن حسین جناب زہرا جعفر صادق موسی کاظم معصومین و نور سراپا معصومین و نور سراپا پاک مطہر چودہ رہبر چودہ رہبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ایک ہی جیسے سبھی محمد اس گھر میں ہیں بزرگ برتر اس گھر میں ہیں بزرگ برتر انہیں میں ختم رسول انہیں میں ابو الائمہ شفیع محشر ابو الائمہ شفیع محشر انہیں میں قائم حجت داور حجت داور زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد جس دولہ کے نبی براتی وسی براتی ولی براتی وسی براتی ولی براتی عباس و انصار براتی اون محمد سبھی براتی اون محمد سبھی براتی فیش حسین اور جان شبر جان شبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ہادی و مرسل قدسی و غلمہ شاہد جس کی عبادت پر شاہد جس کی عبادت پر قائل جس کی شجاعت کے ہیں حور و ملائک جن و بشر حور و ملائک جن و بشر اللہ اللہ شہ کا لشکر شہ کا لشکر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد رشک ہے جس پر قسمت کو بھی نازاں ہے جس پر حریت نازاں ہے جس پر حریت جس سے لرزاں آج تلک ہیں کفر و نفاق اور خارجیت کفر و نفاق اور خارجیت رشک سکندر حر دلاور حر دلاور زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد دریا پر قبضہ کر کے بھی جس نے لبوں کو تر نہ کیا جس نے لبوں کو تر نہ کیا کون ہے اس کے جیتے جی جو چھین سکے زینب کردار چھین سکے زینب کردار حرم کی ڈھارس وادی صفدر حرم کی ڈھارس وادی صفدر وادی صفدر زندہ باد زندہ باد زندہ اکبر کے سینے میں برچھی پیاس کی شدت نرغے یادہ پیاس کی شدت نرغے یادہ رستہ جس کا دیکھ رہی ہیں زینب ام لیلہ و صغرا زینب ام لیلہ و صغرا محو بغا ہے غازی اکبر محو بغا ہے غازی اکبر محو بغا ہے غازی اکبر غازی اکبر زندہ زندہ باد زندہ باد زندہ باد شہ کی صدائے حل من سن کر اصغر نے بستر کو چھوڑا اصغر نے بستر کو چھوڑا تیر زباں کو سیدھا کر کے سوکھے لبوں کی کمام جوڑا سوکھے لبوں کی کمام جوڑا آ گیا رن میں ننا اصغر جن قدموں پر دین ہے قائم انہیں میں ہیں زنجیریں بھی انہیں میں ہیں زنجیریں بھی
جن ہاتھوں میں ہتھ کڑیاں ہیں انہی میں ہیں تقدیریں بھی، انہی میں ہیں تقدیریں بھی۔ صبر مجسم عابد مجتر، صبر مجسم عابد مجتر، عابد مجتر زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جس کی ماں احقاق حق کو غاصب کے دربار گئی، غاصب کے دربار گئی، اس نے ابطال باطل کی جنگ لڑی ہے گلی گلی، جنگ لڑی ہے گلی گلی۔ ثانی زہرا خواہر سرور، ثانی زہرا خواہر سرور، خواہر سرور، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ مار کہا اے شام اور کوفہ خطبوں سے سر جسم کیے، خطبوں سے سر جسم کیے، اپنی چادر دے کر جس نے امتیوں کے پردے رکھے، امتیوں کے پردے رکھے۔ ام مصائب بنت غیدر، ام مصائب بنت غیدر، بنت غیدر، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جب تک انسانی قدرے ہیں باقی رہے گا سرور کا غم، باقی رہے گا سرور کا غم، تا بظہور عیسی دوراں زندہ رہیں گے اہل ماتم، زندہ رہیں گے اہل ماتم۔ ہوتا رہے گا ماتم سرور، ہوتا رہے گا ماتم سرور، ماتم سرور، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ قربانی افکار سے اپنی سیرت کی تعمیر کرو، سیرت کی تعمیر کرو، علم و عمل کے ہتھیاروں سے دنیا کی تسخیر کرو، دنیا کی تسخیر کرو۔ قرآن اپنی فکر کا محور، اپنی فکر کا محور، قرآن اپنی فکر کا محور، فکر کا محور، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ قرآن ناطق کے تصدق، قرآن صامت ہے باقی، قرآن صامت ہے باقی، آل نبی کو چھوڑ کے قرآن غیر موثر نہ کافی، غیر موثر نہ کافی۔ دونوں اپنے ہادی اور رہبر، دونوں اپنے ہادی اور رہبر، ہادی اور رہبر، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ قرآن سے اغماز نہ برتو، آل قدامن بھی مت چھوڑو، آل قدامن بھی مت چھوڑو، قدرت نے دو ہاتھ دیے ہیں دونوں سے دونوں کو تھامو، دونوں سے دونوں کو تھامو، دونوں ہیں یہ نعمت داور، دونوں ہیں یہ نعمت داور، نعمت داور، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کمزور و مظلوم اٹھو ساری دنیا پر چھا جاؤ، ساری دنیا پر چھا جاؤ، عزت سے جو جینا چاہو فکر حسینی کو اپناؤ، فکر حسینی کو اپناؤ۔ ہے یہ صدائے ہاتف خوشتر، ہے یہ صدائے ہاتف خوشتر، ہاتف خوشتر، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ریحانوں پرویز محب اشرف گوہر انصر قیصر، اشرف گوہر انصر قیصر، شاداں ابد اور میر حسن مختار سبھی مولا کے سناگر، سبھی مولا کے سناگر۔ انہی میں ایک صفت جعفر، صفت جعفر، انہی میں ایک
چھپتے جا پر چھپتے جا پر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد عقل کے رفعت ہم دے داور زندہ باد فکر کی عظمت نعت پیغمبر اس کے بعد سمد ہے حیدر آخر مرسل خاص پیغمبر مولا علی ہے فاتح خیبر ام ابیہا بنت پیغمبر عکس پیغمبر روح شبر دین نبی کا محسن اکبر پیغمبر کے مونس یار